وحدی سپریا در کپے وتا سرجم زورگو مردمے چا در کسانیہ گونڈ گونڈی واباں او من چا کسانیہ رومانٹک مردمی بودتگوں آ والا رومانٹک ہے نا کہ انو شمع ذہنات مطلب گیشتر حیال و جیڑگانی تہا وتی جندے دنیای بودتا کہ اودا من گیشتر مسافری بودتگوں منی اولی جیڑگی سپر من مصرا کتا او چاہیا پد جیڑگ و گاراں او بس سپر آؤں یک رندی دست چاریا منی دستے لکیرانی تہا منی زندے سپر دیستا او گوشتی تو سفر کنے سک باز وحدہ من نزانت کہ بلوچی زبان اصلا فی مان نیست بزا نکنے اردو والا سفر گوشگا بوتا او من بلوچی والا سفر سرپد بوتگوں او دوئین انمان یکی او ماتی ابرما انگریزی والا سفر اشکتا او من ماتی ابرم انگریزی والا سفر کوٹین تگا سفر انگیزی او نو من بلوچی والا سفر کنگاؤں گوڑا من کے سفر یا در کپی وتی جندہ سرجم زورنگو او ای سرجم زورگے تہا منا وتی بلوچی بوگے باطنی او ظاہری ہر ہما چیز گونے کے ای درانڈی ہیا چمہ پچ گپت نکوتا بلوچ درد و اندوہ بغیر تامنی بلوچی پوشاک وراک و بلوچی زبان او ہا سی وڑین جاہیا کہ تو اب بلاہیں ٹوپی لانچے تہا یکین بلوچے گو انگریزین دز گوہاریا بلوچیا نورنڈگو کوپگ چیا کہ دا انگریزی و سویدیا کوپگ نبی و اصلا کوپگ تہنا ہوتی ماتی زبانہ وشیں ای سپر تہا منو منی دز گوہار انچو جتا و ہورتیں کہ زمین و آزمان شپ و روچ سارت و گرم درانڈی ہگوں بلوچی گوداں سفر کنگے مسترین و وشترین تجربت کے منام بوتا ایشیں کہ وحدی منام بلوچی گود گورابی من گندگ بھی او مردم سجہیں زند وتی لوگ وتی سیادی و دنیا تہا یکی چیزا کے بی قصاص واہی آئیشیں کہ آ گندگ بھی او مائی لانچے تہا ہم گندگ بوتوں چارگا و درس وڑینا وڑیا چارگا ہتاؤں منی دلا ہر کسارا وڑینا وڑیا چارگا بلے منا کسیا دیست جنینیت کو منا سویدیا گوشتی منتر چیزی گوشگ لوٹی تای پوشاک سک سک بی قصاص ڈول داری چکو جات کگے من کمینگی چا گلا بال بکیں بے قصاص منتوار بوگا پد من گوشت چا بلوچستانا بزگا گوشت نکو او زانگ بو کہ نزانگائیں کہ بلوچستان کجائیں من کمی ودار کو کہ جست بکاں او من گوشی نگوں کہ بلوچستان کجائیں او چونے بلے گوشی ہچ نزانی کجائیں بلے ایتای پوشاک او منی پشکے تاکی دستا کو پدا چا پندولا بغیر تاں آستوں کا روان ہورتیا چارانا او من گوشت ای سجہا دستے دوچاں جنین چم منی پشکے دوچانی سرا انچو گردگا ہتاں کہ گوشے عاشقی وتی مہرے بالا دا دمانو کیے تہا ٹکرا سرجمہ چاراں بی او مزاں کہ چکو جا بونگی جو کجا آسر بگاں ای دمانا ما درآمدی نگاہانا سرجمہ اختیار داتگا کہ ای بندکانی نیاما سیل کنانا وتی پشکپتگی عمرہ بگوازینی خیال دارگی گپ پیشیں کہ میں سپر کے ساتھ ساحتی پشکپتگا او جنین عمر 65 بو او ای ہم خیال دارگی گپی کہ انگور مردم 100 سالی عمر کا سپر شوکا او ما ایدگے گپڑی چیزیں ترانگا کپیں بلے ای دمان منا یاتی زالا منا تاں منی آؤ کی سپرہ یہ احساس ہم دات کہ مردم زندہ ہر چیز بی چکو جا بندات بھی آئیے بلکہ یاد کنگا جہدی پکار بھی بلے چون کٹی آئیے مدام یاد بھی دلگوش ای سوتا ہم وشن ترانگی ہست کہ من دیگے پدیش گوشنگو ای عکس و سپر منی بلوچی پوشا کے نامہ